بسم اللہ الرحمن الرحیم۔ یا من یکفی من کل شیء ولا یکفی منہ شیء، اکفنی ما اہمنی، نزیلک حیثما اتجہت رکابی، وضیفک حیث کنت من البلاد، فکشفنا عنک غطاءک فبصرک الیوم حدید۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم بقیام۔ ہم گھر پہ لگاتے ہیں عباس کا پرچم۔ مرحبا، مرحبا۔ ہم گھر پہ لگاتے ہیں عباس کا پرچم، اس شیر کی دہشت کا نظارہ ہی بڑا ہے۔ ہم مست ملنگوں کو نہیں تیری ضرورت، عباس کے بازوؤں کا سہارا ہی بڑا ہے۔ مرحبا۔ یا قبلہ، لفظ عباس دی تشریح کردا، جیڑھا شیر پرسکون اپݨے ٹھکاݨے تے ٻیٹھا ہووے، عرب دی زبان اچ ایسے شیر کوں اسد آہدن۔ جیڑھا شیر شکار دی طرف جا رہیا ہووے، عرب دی زبان اچ ایسے شیر کوں ضیغم آہدن۔ جیڑھا شیر شکار کوں پنجے اچ دبا کے چیر پھاڑ رہیا ہووے، عرب دی زبان اچ ایسے شیر کوں حیدر آہدن۔ یا جیڑھا شیر شکار کوں پنجے اچ دبا کے ݙوجھے شکار دے انتظار اچ میدان چھڈ کے نہ جاوے، عرب دی زبان اچ ایسے شیر کوں عباس آہدن۔ عباس سے بڑھ کر کوئی شیر نہیں، عباس سے بڑھ کر کوئی شیر نہیں، عباس کے نام میں زیر نہیں۔ جب بھی آتا ہے لبوں پہ نام عباس، دیر تک ہونٹوں پہ خوشبوئے وفا رہتی ہے۔ سبحان۔ آخری رباعی۔ عباس تو وفا کا سلطان بن گیا، عباس تو وفا کا سلطان بن گیا، چادر تطہیر کا نگران بن گیا۔ دیکھا جو ہر گھر پہ عباس کا علم، عباس تو حسین کی پہچان بن گیا۔ ارمان ایں ڳالھ دا ہے، عباس جئے جوانی نال آئن تے حسین دی دھی دے در لہہ ڳئے۔ حرام زادے نوں دراں دی ضرورت ہئی، منگ گھنے ہا، سخی دی دھی ہئی، لہا ݙیوے ہا۔ اس رنگ بے غیرت در لہائن عباس دی لاش تے، آہدے چاچا زخمی تھی ڳئی ہاں۔ نصیب حسین دیاں دھیاں دا، ہک دے در لتھن، ݙوجھی دا ݙاج لٹائے، بھیݨ دی چادر ظلم نال لتھی اے۔ جیڑھے ویلے پھپھی دی چادر لاہندی ݙٹھی اس، پیو دے قاتل کوں آہدی اے، کمینہ، میری پھپھی دی چادر ولا ݙے، چادر دے بغیر اے ٹر نہیں سڳدی۔